يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير۔ اے نبی، جہاد بکن گوں کافراں و گوں منافقاں و ترند بہ بی آیانی سرا، و آیانی مننجاہ دوزہ انت و باز سلیں مننجاہے۔ اے آیت ءِ تہا گوں منافقاں ہوں جہاد کنگ ءِ حکم اتکا۔ اشی راہبند چون بہ بی؟ اے بابت ءَ اختلاف ہست۔ یک ہبرے ہمش انت کہ اگاں منافقانی نفاق پدر بیت، ظاہر بیت، و آیانی مکر و ہنر زانگ بتاں، گڑا آیانی گوما ہما وڑا جنگ کنگ بہ بی کہ گوں کافراں کنگ بی۔ امام ابن جریر طبری ءَ ہمے ہبر گچین کتا۔ دومی ہبر ہمش انت کہ گوں منافقاں جہاد کنگ ءِ معنی ہمش انت کہ آیاں چہ زبان ءَ سوج و سر کنگ بہ بی و آیانی گوما ہچ وڑیں نرمی کنگ مہ بی۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما ءِ ہبر ہمش انت۔ دگہ یک گوشگے ہمش انت کہ جہاد کنگ ءِ حکم پہ کافراں انت و ترندی ءِ حکم پہ منافقاں انت۔ بزاں جنگ ایوکا گوں کافراں کنگ بہ بی و منافقانی سرا ترند بیگ و سختی کنگ لوٹی۔ امام ضحاک ہمے نیمگا انت۔ حافظ ابن کثیر گوشیت کہ اے ہبر وت ماں وتا یک انت و اشانی تہا اختلاف نیست، بلکیں حالات و مصلحت ءِ رہبندا چہ اشاں یک ہبرے سرا عمل کنگ بہ بی۔ تفسیر ابن کثیر۔